얼른 쪄! اچ اچ تائين پوڙي وونٽ ڏي تون وونٽ ڏي سڀ وونٽ جا. ڇا آهي اچي اهو ڇا آهي اهو وونٽ ڪنهن جا وونٽ ڇا جا وونٽ ٻڌاء ته سهي. هي اليڪشن وارا وونٽ. ڪنهن جي پوڙي ڇا ٿا چئو. طلاق ڏيندو آهيان پوڙي کي. ڇا جا وونٽ ڪهڙي ڇو ڇا ٿيو اٿئي. هاڻي اليڪشن وارا وونٽ ڀاء ڪهڙا. وونٽ وٺڻ آيو آهين تون. ها هي پوڙي کي ڪڍيا. ڪهڙي پوڙي ڇا ٻڌو اٿئي اهو. ماسي متو لڳي. نالا نه کڻ. اسان نه ڏينداسين اسان کي اڄ تائين مليو ڇا آهي. هي روڊ رستا ڏسين ٿو ڪچا ڌڪ لڳا پيا آهن. پٿر ائين مٿي لڳا پيا آهن. هتان کان وٺي هوستائين آيا وڃو گاڏي پنچر ٿي وڃي روڊ ڪڏهن ٺهرائي ڏنا ته وونٽ وٺڻ آيا آهيو. بس اليڪشن ٿي ٿئي ته بس در در تي ٿا پنو. توهان وڏيري چئو نه وڏيري اسان سڀ ڪجهه ڏئي ڇڏيو. توهان جو ڪونهي ڪو وڏيرو. وونٽ وٺڻ اچن هي وڏيري کي دانهن ڏيو. ڏينداسين وونٽ هل هتان. وونٽ وٺڻ آيا آهن. ڇا جو وونٽ نه ڏينداسين اسان وونٽ هل هتان نڪر نڪر هتان ڪونه ڏينداسين وونٽ. اڙي بحث ته نه ڪر. هي ڇا ٿو چئين؟ پئسا پئسا وٺ. بحث ته نه ڪر پئسا وٺ ها. ڏي اسان جي زمين ته وڪڻي هي پئسن تي ته وونٽ وٺي آهن ته ڪڙڪ نوٽ ها واهه ڪڍيا پوڙي. بس هيترا. ٻيا اچي وڏي آفيس ۾ 25 30 هزار ڪڍي ڏناسون، لفافو ڏئي ڇڏناسون. تان نه وٺ. صحيح آ وونٽ ڏينداسين وڌيڪ بس شهشاهه نه ڪرين صحيح آ. تان نه وٺ. اسان جو نالو آ بلاول خان. ٻيا پئسا؟ ائين نه ٻڌاء لڪ ۾ ڳالهه ڪر تان کي پسند نه صحيح آ. اڙي نه ڏينداسين وونٽ. ڏينداسين ڏينداسين پاڙي وارا ٻڌندا تون آهستي. ها اڙي هل ڙي هل ڪونه ڏينداسين. وونٽ وٺڻ آيو هل هتان. هل هل وڃ وڃ. مارو. وڏيرو دلو خان زنده آباد وڏيرو دلو خان دل آباد.